تكره حياتك هما في انت كرهت حياتك. السلام عليكم الخوت. في ال riccardo هذا. ايه بصح l'accident واش بغيت نديرو accident. صادفوك زي هذه قبل. وينها؟ هادي هنايا في ال raccordo، انا دائما عندي مشكلة في هذا ال raccordo انا، وجعت على بالك. ها؟ جعت. جعت. والله لا جعت يا خويا لازم، والله لا جعت. دروك نتلاقوا شي dépôt تاع l'essence ندخلوا له. شو تتلقى ولا ما تتلقاش؟ خير طلعني من هنا ما نبي شيء. دروك ندخلوا كاش dépôt تاع l'essence ندخلوا له. السلام عليكم الحباب. قسنطينة grande dédicace خويا سيندو قسنطينة، واش ça va؟ الله يحفظك بابو اشرف ديزات الله يحفظك بابو، محمد شريبي بابو الله يحفظك. سلام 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 خوتي، بارطاجونا ال live الحباب، بارطاجونا ال live خاطرش ضربونا ب copyright على الصباح. كثرونا les likes، كثروا les likes، بداو ب les likes هما الاولى. تولو ماروكا الله يحفظك، تولو كوك grande dédicace خوتنا المغاربة، واش بابو الله يحفظك علي بان. بارطاجونا ال live. والماني والله العظيم اصبر اكد لي وين تسكن بابو، نسكن في ميلانو دادو. واش صرا له خونا العباسي؟ خونا العباسي يا خوتي حقروه، خونا العباسي حقروه وبارطاجاوه partout يا خوتي. ومين جيت انايا نريبوندي وديفونديت عليه يا خوتي العزاز، شا صرالي؟ ضربوني ب copyright، سينيالاو لي الفيديو ضربوني ب copyright. على قلت لكم بارطاجونا ال live، كثرونا les likes باش اليوتيوب تانيك تعرفنا باللي التفاعل راه كاين وترجع لنا الفيديو يا خوتي. وخبطتهم فيديو كاع اللي حقروه وكاع وما عاود ضربونا ب copyright اخوتي، ضربونا ب copyright اخوتي. انا بروحي ما امنش عقلي، حقارة والله الحقاره. بابو تحية ليك خويا من 46 الله يحفظك خويا قماري حامد. السلام عليكم صديقي من بليده الله يحفظك. ضربونا les likes الاحباب، les likes les likes les likes les likes. 37 normalement 37، ما تنرفونيش كيما غادي نخرج في التليفون. تحياتي لكم بابو. شحال السومه تاع فيات بونتو؟ 200 اورو يعطيها لك فيات بونتو هنايا، اللي يعطيها لك باطل هنا فيات بونتو. فيات بونتو راك تحكي على هذيك تاع دعمنا خونا العزيز ب5 دولار الله يحفظك خويا، اول مرة يدعموني ب5 دولار خويا العزيز، ربي يحفظك والله يبارك صاحبي. اذا غير تسافر والله ما تسافر ان شاء الله. كيجوا خونا سيدو grande dédicace ليك اخويا العزيز سوكو الله يحفظك حبيبي العزيز، والله يحفظك على ديك 5 دولار اللي دعمنا بها اخويا العزيز. و grande تحية ليك اخويا العزيز. سوى ال message تاعك ما قريتهاش مليح خويا العزيز، ربي يحفظك الله يبارك. صاحبي راك تماك الله يحفظك حبيبي العزيز والله يحفظك خويا شيكو. هاك عجبو باش اليوتيوب تامن باللي بابو في الميدان راه يهضر، اي باش تامن وتدعيم و les likes وكاع. اي انا ثاني كنزيد معاكم، نزيد معاكم، كثروا les likes خاطرش الا ضربونا ب copyright غادي ما تحشيش كاع يحبسونا la chaîne. انا ندابز معاهم باش يرجعوا لي الفيديو. شكون ضربك ب copyright؟ دروك انا دروك اخوتي درت الفيديو على خونا يوسف العباسي، خرجت قلت لهم عليكم هذا ووريت الفيديو تاعه مسكين كي حقروه هذاك خونا العزيز. مهما كان انا يبقى هذاك عندي صغير في l'âge تاعه، ومهما كان عنده هو حر في حياته شي يدير وش ما يديرش. بعض الناس اخوتي شا داروا، بعض الناس شا داروا، داروا groupe عليه مسكين، بغاو يديروا له الفتنة مع الشعب، داروا groupe عليه بداو يكلاشوا فيه منا طب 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 طب، داروا له قالب. صاي l'accident وصلنا لها، داروا له قالب. دروك هذاك السيد ملي داروا له هذاك القالب شا دار هو مسكين، تلاقاوه الناس برا حقروه. انا ما عجبتنيش الحقره، انا ما نبغيش الحقره وما نبغيش النفاق يا خوتي. خرجت درت فيديو عليه، قلت لهم هذو اللي حقروه اول حاجة فروخه اللي داروها، وثاني حاجة هذا الصوالح ما ينداروش، خاطرش علاش؟ هو حر في حياته ويقدر يدير اللي يبغي. انت شا دخلك فيه؟ هو عمره ما تبسل على اختك، عمره ما تبسل على اختك. هذا زعما اللي ضربوه، شفتوا شي نهار يتبسل على وحده لابسه خمار ولا دايرة عربية؟ عمره ما تبسل على وحده دايرة خمار ولا عربية ولا شتانه دي يتبسل على العربيات ولا شا تبسل على صحاب فرنسا ولا فرنسا وبنات فرنسا وكاع. هذه هي اللي دارها. بلاد فرنسا انتم كاين ناس ما عايشينش، عايشين على برا. بلاد فرنسا كاع تتبسم معاهم وتضحك معاهم وتلعب معاهم كيما يبغوا. هادو الصوالح يبغوا هذا زعما الكاميرا يزعق معاها منا. هو عنده défaut واحد هذيك تاع انا عمري ما تفرجت عليه يا خوتي، نقسم لكم بربي عمري ما تفرجت. هذه خطره مش شفتهم يهضروا عليه كاع، دخلت نشوف هذا خونا شي يدير شي ما يدير، وكنت حاسبه ما عندهش كواغط. خرج قالوا لي واحد يوتيوبر قال لي عنده كواغط. تسمى انا هذا بنادم علاش حسدته؟ انت حسدته هذا بنادم ولا باغي دير به buzz ولا شا حرز هذه منين هذه السماط هذا الحمار. دروك انت دروك شاك باغي ديروا به دروك؟ علاش مسكين دروك ضوعتو درتو له فتنة مع الشعب. هذه هي اكبر فتنة عاد هذه عندي انايا. دروك الشعب ولا يشوف فيه bizarre. هو مسكين كان يدير حاجة اللي يبغيها وحاجه اللي تعجبه، والسيد باغي يولي comédien. علاش؟ كما قال هو من تفرجت عليه كما قالها لكم، انا الاخر خير مني، الاخر خير مني، اللي طالع الاخر خير مني، ماشي خير مني. حتى هو عنده ال droit يطلع ويطلع كما يبغي وكما يعرف. اخوتي هو comédien يضحك ويلعب. صايب وصلنا l'accident. لا. تاع accident كحلة خوتي، غادي نوريها لكم ونكمل لكم. صبروا معنا دقيقة. افتح الضي كله. أه؟ عادي هيك عادي. افتح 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 كله الضي. صبروا خوتي نقراو les commentaires تاعكم. كما كان الحال يا خوتي، هذاك حر في حياته ويقدر يدير اللي يبغي. انا واحد من الناس، انا خوتي كيما هذاك انسان نقسم لكم بربي العزيز ما يضرنيش يا خوتي. يضرني واحد اللي هو بكواطه وكاع وزعما وطالع وقديم وكاع وقاعد في اليوتيوب ينافق في الشعب. هذاك اللي نكرهه يدير. بصح واحد جديد يحوس على l'avenir تاعه وعاد جايبينه والديه من البلاد. عندك accident كحلة هذه. قوية شوف. والله انا خويا. حتى شنو حتى تشوفوا accident معنا خويا. شو معناتها هي؟ هذه بث المباشر ال live معنا. عندكم ان شاء الله بوليس، عندكم. انا يضرني الانسان اللي يكون جاي قديم هنايا وكاع وهو اللي باغي دولة هذه. شكلها accident قوية. accident كحلة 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 كحلة. هذا دايرين شنو دايرين التراب هنايا؟ لا واحد شكله لا مش تراب. هذا شنو كيما دايرين؟ تكون في غازول ولا خرجونا من هنايا. هات دليل الواحد. خرجونا من هنايا. ما في الاسماعيلية. عندك انترنت؟ من هنا. واه. اي خوتي انتم جاتكم هذه normal، هذه جاتكم normal. قولي الكود، قولي الكود، قولي الكود. ها؟ كود. 19 19 68 68. سامحونا هي دقيقة خوتي. 19 68 68 ماشي هو. صبروا يا خوتي. الاخرى ما تدخلش مع روما سان جوفاني، تدخل مع هذه. كونتينا aeroporto. واه روح مع هذه. روح روح لقدام وحشيها لهم وادخل. دروك انا من روح درت عليه فيديو شو داروا لي انا تانيك. من درت عليه فيديو شو داروا لي يا خوتي؟ واه ادخل مع هذه. من درت عليه انا فيديو شو داروا لي خوتي؟ صبروا دقيقة. تاع الشيدوه. من درت عليه فيديو انا شو داروا لي؟ راحوا زادوا سينيالاوني. عيب وعار عليكم والله، لا عيب وعار. لا ديسبولي. Andiamo. عيب وعار يا خوتي والله لا عيب وعار. وزادوا ضربوني ب copyright اخوتي، ضربوني ب copyright راسي ضربني انا بروحي copyright عمري ما شديتها، ضربوني بها. الحاج اش غادي دير؟ تبعني انا شنو نقول لك؟ روح نيشان انت، روح يمر هذا الهونداي. روح يمر هذا الهونداي حتى نقول لك انا. نخش يمين. ما تخش يمين، روح نيشان. روح نيشان. لا خش يمين، اصبر خليه يفوت هذا، تدخل يمين تاعي. اصبر الحاج اصبر. لا روح نيشان، روح طول، روح طول. ها؟ روح طول. لا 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 شوفي 200 وشوفي تبعك، ادخل. ادخل. OK. واه. هيا صاير روح دروك، غادي تعطيك اوتوسترادا الكبيرة دروك، فهمتني؟ L'accord autostrade الكبيرة غادي تعطيك l'autoroute الكبيرة كاع. هيا روح. غادي في بالي غادي ندخلوا تحت pont côté طويل، وهذا ال pont في بالي غادي شوف صبروا تشوف شكون تاني زاد دعمنا خويا سيكو، الله يحفظك سيكو خويا، تستاهل كل خير خويا العزيز، الله يحفظك خويا سيكو، لا يكثر من مثالك اخويا العزيز، وبارك الله فيك على التدعيم كاع كيما هاك اخويا، بارك الله فيك، الله يحفظك ولا يكثر من مثالك اخويا العزيز، الله يحفظك اخويا العزيز. دادو بابو في الميدان في ميرانو، اكد لي داديو. بصح هو مرقها ما مرقها والو خويا العزيز. دروك انت مي تشوف الناس حبيبي العزيزة، مين نطلق information، نطلق فيديوهات شابين وكاع ونطلق فيهم information، يتفرجوني 6000 تاع الناس ولا 7000 تاع الناس، وانا انا قابل بهذاك الشيء، انا واحد من الناس قابل عليه، فهمتني العزيز خويا العزيز، انا قابل عليه. هو ما قابلش، باغي يكبر la chaîne تاعه بالخف كيما راهم يديروا شي youtubeur واحد اخرين راهم ينافقوا كاع باش يكبروا la chaîne تاعهم. ما كاينش اليوتيوبر اللي ماشي ينافق فيكم اخوتي، نهضروا الواقع، ما كاينش اليوتيوبر اللي ماشي ينافق فيكم انتوما. هو سما من مرقها ما دار والو، هو حتى ما دار والو، هو شاف الحاجة اللي غادي يطلعها بالخف، قال لهم ما هي زعما الشعب شي يتبع تي وهذو صوالح، هذا هو يتبع الناس اللي ب l'âge تاعه شي يتبعوا، هذا ما كان اخوتي. هو ما مرقها ما والو، ما عجبكش المحتوى ما تفرجش عليه، نيشان ولا ماشي نيشان، عجبك المحتوى تفرج، ما عجبكش المحتوى ما تفرجش عليه، ما كاش مشكل، كل واحد حر في حياته. مالك الحاج تكدي فيا بزاف؟ مالك الحاج؟ شتك تلعب يا خويا؟ لا مش نلعب. لا عييت ولا قاري الحاج؟ لا عييت ولا قاري؟ لا. فهمتوني الحباب؟ ما كانش زعما واحد ما يعجبنيش ما نروحش نوصلوه حتى نديروا له مشكلة مع الشعب تاعنا ونزيدوا باش الشعب تاعنا يقعد يشوف فيه شوفه ماشي مليحة. انا واحد من الناس ما نديرهاش يا خوتي، ما نديرهاش. نديرها مع واحد يكون شارب عقله، ماشي مع واحد صغير دروك زادوا قدبوه ضربوه مسكين. هذه حاجة مليحة اللي داروها هذو، تما نتوما تشوفوا فيها حاجة مليحة. Grande dédicace خويا، شوف grande dédicace خويا سيكو بابا كورت، grande dédicace ليك خويا العزيز، grande dédicace ليك، والله يحفظك اخويا العزيز. خويا بابو راك عزيز، الله يحفظكم. مومو الله يحفظك خويا العزيز. محمد اخويا سما انت تقول لي مرك، سما راك عجباتك الحقره اخويا العزيز. اي الحقره ماشي مليح يا الحبيب، الحقره ماشي مليح. انا نكره بنادم حقار يا خوتي، اقسم بالله العظيم، اقسم بالله كشت قدامي والله العظيم يخليهم يحقروه يا خوتي، نموت معاه في ديك الدقيقة، والله نموت معاه في ديك الدقيقة، بصح ما نخليهمش يحقروه. الحقره ماشي مليح، وماشي زعما كان بغيت زعما ندير عليه كيما هاك ولا، انا جيت بغيت نديفوندي عليه هاكا، بانت لي انا بغيت نديفوندي عليه، طلعت لي في عقلي كيما هاك. طب شفت الناس منا اليوتيوبر جايين ضده، الاخر جاي ضده، الاخر جاي ضده، الاخر جاي ضده. انا قلت علاش هذا مسكين شنو راه يدير؟ روح ضربت الله في la chaîne تاعك، قعدت نشوف ما عجبنيش فيديو واحد مع روحك، كان قادر انا ما كاش اللي ما غلطش فينا في اليوتيوب اخوتي. تاع ذاك فيكار هذاك ما عجبنيش، خاطر كان قال على التريكو وكاع شوية احترام هو مع اصحابه، وما عجبنيش واحد اللقطة تاع tu peux marier avec moi j'ai pas de papiers، هذيك ما عجبتنيش. بصح شي حاجة زعما اللي السيد اللي خاصنا نضربوا عليها وخاصنا نديروا لها وخاصنا نقعدوا نعيطوا عليه في اليوتيوب، لا ماشي حاجة اللي دارها، ماشي grave اللي توصلوا كيما هكا خوتي، والله ماشي grave. وتعرفوني انا عقليتي كي دايرة، ما نبغيش النفاق وما نبغيش، وانا حاجة اللي زعما كلي bizarre جاتني، وانا على باليش راه يدور في هذا اليوتيوب، انتم ما على بالكمش اخوتي. الناس راهم دايرين جروبات في اليوتيوب وتبان لهم اليوم، تبان لهم على هذا، غدوه تبان لهم على قانون يجبدوه يهضروا عليه كاع، فهمتوني؟ راهم دايرين جروبات ويبغوا يديروا حاجة بها ال buzz، هما راهم دايرين جروبات ويقعدوا يهضروا على الناس، تبان لهم غدوه يكلاشوا فلان، تبان لهم غدوه يكلاشوا فلان، وعيب عيب. وانا علاش خوتي، انا علاش ما ندخلش روحي مع الناس اليوتيوبر، على ما نهضرش مع اليوتيوبر بزاف، وعلى ما ندخلش في الجروبات تاعهم. واش هذا الخطرة انا نهضر مع اليوتيوبر اللي مساكين وقلالين، مساكين اللي مساكين ما عندهمش، اللي باغيين يطلعوا la chaîne تاعهم، بصح زعما قليل اللي نهضر مع يوتيوبر كبار، قليل، نقل واحد نهضر معاه، واحد نهضر معاه يعيط لي نعيط له، اصحاب مش اصدقاء، اصحاب نهضر معاه يعيط لي نعيط له. خاصني حاجة ولا information ولا نقولها له، هو خص نهضروا، ما نهضروش. شوف presque، والله العظيم هذا اليوتيوب اللي نهضر معاه يا خوتي، presque انا ما نهضرش معاه على اليوتيوب كيما نهضروا زعما على حاجة زعما هكا ولا. والشيء الاخر نهضر مع اليوتيوبر بصح ما دخلش معاهم في الجروبات، ما نبغيش زعما نطلع معاهم في les lives، ما نبغيش ندير معاهم حتى شي حاجه. خاطرش علاش؟ دروك ما يطلع معاه في live، غدوه تروح تعجبكش حاجة فيه، تنوض خويا هذا راك تنافق في الشعب، انا غادي نجي ضدك. ما تقدرش تجي ضده، يقول لك انت البارح كنت صاحبي ومن دروك جاي ضدي وتكلاشي فيه. علاش؟ دروك تولي صاحبه تشوفها تنافق، ما تقدر تقول والو. وانا ما ضد هذيك العفسة يا خوتي، ضد واحد النفاق. انا ما نبغيش النفاق في اليوتيوب، ما نبغيش واحد ينافق يا خوتي والله العظيم. وبعض اليوتيوبر كاع راهم ينافقوا يا خوتي. كثروا les likes الله يحفظكم، خاطرش علاش؟ ضربونا ب copyright. غادي اذا شفت لكم اليوتيوب طلعتوا les likes غادي ان شاء الله بربي. يا خويا من مغروض بصحو بالهديه ونصعب على الهديه. ورانا روح نيشان الحاج اوريل، روح جيب من نيشان تبعي تشيفيتا فيكيا، فهمتني؟ تبعي تشيفيتا فيكيا انا بلعت هذه. نعم. لا لا، تبعي تشيفيتا فيكيا في ميتشينو، تشيفيتا فيكيا عطاتها لك مليح. غادي دروك نخرجوا في بلاصة الخلاص في بياش. نخرجوا في خلاص. النفاق النفاق والحقره، خاطرش علاش؟ هذوك من نقطعونا خرجنا في هذه l'autoroute تاع الدراهم. حولونا للدراهم، حولونا للدراهم. طليان ولاد الحرام بلعونا الطريق من هنايا باش ندخلوا على الدراهم باش نخلصوا. كلهم تو بيخلصوا. دروك كاع غادي نخلصوا بالسيف علينا. قال لي كان باغي يروح باطل غادي يخلص. يا بابو 1997 شي قال له؟ يا خوتي احنا ما نلحسوش الكابا يا خوتي. انا مهما كان اي واحد مهما كان شايفته من طلع قدرك يا خوتي، طلع قدرك، جيب قدرك في اليوتيوب. هذه يوتيوب هذه غدوه تكمل خويا. انا ça fait plaisir نربحك نتايا وما نربحش اليوتيوب. خاطرش غدوه تشوفني تبغيني تفرح بيا، نبغيك انت تفرح بيا نفرح بيك، تشبيتا بيك رانيش تفرح بيا نفرح بيك، نتريح معايا نتقهوى، ça fait un gros plaisir. انايا عمري ما شفت من عندي حاجة تاع عيب ولا ماشي. غدوه تشوفني تقول هذاك. انا بزاف الناس ما يبغونيش في اليوتيوب. روح نروح طول، إيه روح طول، ما نقولكش دور ما تدورش، إيه روح طول. لا ما نشوف الطابيل. انا بزاف ناس يوتيوب في اليوتيوب ما يبغونيش، بزاف ناس يجوا ضدي، بزاف ناس ديزابونو، بزاف ناس. خاطرش علاش؟ ما نافقش انايا، هذاك يبغيه هو انا نعطيه هو، على خاطر هذاك بنادم يتبدلني انا ببنادم. شفتوا باش تعرفوا من بنادم يتبعوا على واحد صغير ولا اخويا ماشي كيما هاك. بابا والله غير ندعمك حتى توصل 100,000. الله يحفظك les hommes ديدو les hommes، الله يحفظك خويا العزيز، الله يحفظك، بارك الله فيكم والحمد لله يا ربي. والله العظيم انا بيكم انتم قابل لي بالصغير اخوتي، ما خصنيش انا، ما خصنيش زعما هكا، انا مقتنع باللي عندي. دخل مع هادو تشيفيتا بك يا الحاج. علمي واه دخل معاه، دخل لاني نقول لك دخل. بابو راه يهدر، اكدوا له داديو، قلت لك دخل دخل يا حجي. Normal كل يوتيوبر يهضر عليه هيبان شنو كان ابي عمو. تشيفيتا فيكيا، تشيفيتا فيكيا، semplice تشيفيتا فيكيا. دير نواظرك ولا الحاج. ها؟ دير نظاراتك. لا لا نظاراتي في القراية بس. هي في القراية. لا نشبه الحمد لله. تشبه. تشبه. راهي تشيفيتا فيكيا كمل نيشان. تدخلش مع هذا، كمل نيشان. خويا العزيز دادو الله يحفظكم. عندكم سكت على الحق الشيطان اخرس خويا بابا. يا خوتي انا ما نسكتش على الحق. انا شفته جزان صغير ومنه والله العظيم انا غاطني، والله لا غاطني، مشيت الفيديو تاعه والله لا غاطني، اقسم لكم بربي العزيز لا غاطني مسكين. على كتريا مين تشيفيتا فيك ادخل. غلطنا. لا لا ما فيش. خرج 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 الحاج خرج. روح مع هذيك روح. علاش هذه دخلنا في ال aeroporto؟ هذه فرجاني. هذه دخلنا في ال aeroporto. فيرنتسا اوريلي. احنا نروحوا على اوريليا. واه، هذه دخلنا في ال aeroporto، دخلنا في ال aéroport هذه. بعد دخلتنا ال aéroport. ال aeroporto باش تخرج منه صعيب. لا لا، سهل. تقعد تدور فيه. كان عم تعشي في تفاكهة. أكد لي بالك. دخل ال aeroporto في الشهر. ممكن وليد بلادك، والله العظيم. normalement حنا كيما قلت ديك نعطينا انا الاخر كلاشيتا ومنا ضاك ومنا ترابينا وشفت les commentaires راكم ولاد بلاد ومنا انا. طول والله. Ponte Galeria, no, sì che sono Aurelia, Aurelia. Aurelia, Aurelia, vai diritto, diritto. ايوه. Aurelia. هذه مليانه. هذه Ponte Galeria، هذه دائما نخرجوا في الاخر. نخرجوا في هذه اوريليا احسن. دروك هنايا في اوريليا ندخلوا. اوريلي هكي. واه. ها؟ هكا. هكي. ورا مع هذاك، مع هذاك. هو ماشي حاب يديروا عليه. هكي لا تسبل يطولوا. فيديو يوقفوا والله غير يراهي في الانستغرام وقال لهم وكيلكم ربي، ربي وكيلهم والله العظيم ربي وكيلهم. الفيديو تاعها تنشر وانا حطيتها تانيك وضربوا عليكم copyright وسينيالاو لي الفيديو والناس تانيك راهم هذه الله يجيب الخير ربي. انا مسكين فاش شفني انا داك السيد عمري ما شفتها يا خوتي. امه مسكينه تاني كيهضر مع امه قالت له حبس علينا هذا الزبل ومن السيد باين باللي باغي اللي يطلع مسكين، باغي اللي يوقف. كاين بعض الناس يحسبوا هذو الصوالح وانا دايرها مسكين باش يطلع باش يوقف كيما قال لكم الاخر مشي خمني، الاخر مشي خمني. هضر مع امه مسكينه قالت له شتا شدت روحك مسكينه. دروك امه دروك ما توليش ترقد مي تشوف ولدها ضربوه خمسه تاع الناس تقول لك مليحه. انا والله العظيم كنت كيف نجيبهم من تحت الارض، نجيبهم هذوك القطريه اللي طلق الفيديو نجيبه من تحت الارض، نجيبه هذيك ال page اللي طلقاتها الاولى غادي يبانوا فهمتوني، يبانوا نعرف شكون اللي دارها شكون اللي طلقه، ومن بعد يخلص، ومن بعد يولي يطلب في ربي باش يسمح له. كما كان الحال اخوتي، انا قاعدين الطريق، قولوا لنا طريق سلام اخوتي، بارك الله فيكم، grande dédicace ليكم وتحيه خاصه لكم، وتهلاو في رواحكم اخوتي، ونتشوفوا في فيديو جديد ان شاء الله بربي في هادو الايامات ان شاء الله بربي. هذاك تاع الاخر تاع خوان بيدرو سانتياغو فرنانديز يلعب في الميدان يوصل 1000 like، غادي يتزوج، غادي نطلقوا في هذه السيمانه تاع فرنسا الزواج اخوتي. نأذن الحاج ما صلاش، باش نكتبوا عليه البولو. هيا تهلاو في رواحكم الاحبابي، الله يحفظكم اخوتي، تهلاو في رواحكم.